دنيا جيڪڏهن ايڏي ڀلي هجي ها ته ماء جي پيٽ مان روئندو نه نڪرين ها منهنجا سهڻا. ڪنهن کي به غلط نه ڪر. سڀنين کي ڀلو سمجهه پاڻ کي گهٽ سمجهه. هاڻي دنيا ڀلي ٿي ويندي نه ٿئي ته منهنجي سر کي ڪٽجانء نه منهنجا سهڻا. ڇڏي ڏي اهي رستا جاتي توکي تڪليف ٿي ملي. ڇڏي ڏي اهي ڳالهيون جن ڳالهين سان تنهنجو ڪجهه حل ئي نٿو نڪري. ڇڏي ڏي اهي ٽينشن جن ٽينشنن مان ڪجهه حاصل ئي نٿو ٿئي. دنيا کي جيڪڏهن ان طريقي سان هلائيندين نه. ڪهڙي طريقي سان؟ چئو بابا توهان سڀ ڀلا آهيو، مان هڪ ڪنو آهيان، خدا جو قسم. رنگي جا رنگ ۽ معجزي جا معجزا نه ڏسين خالق اڪبر رب ذوالجلال والاڪرام جا ته منهنجي ائين سسيء کي اسپيڊ ۾ ڪٽي ڇڏجانء نه هوندم نه وري اهڙا ليڪچر ڏيندم. توهان اهي انسان اهيو ڪوڙن ڊرامن جي قسط تي روئي ويهي رهندا آهيو ۽ حقيقت ۾ انسان کي ان حالات ۾ ڏسندا آهيو ڇا چوندا آهيو ڊرامو ٿو ڪري. سڏي سڏي حرامي آهي وڏي حرامي منڊي تي ڊرامو ٿو ڪري ائين چوندا آهيو نه. توهان اهي انسان اهيو ڪوڙن کي حق سمجهندا آهيو، حق وارن کي ڪوڙ سمجهندا آهيو. جڏهن پاڻ ۾ انسان انسان کي نٿا سمجهي سگهو ته پوء دنيا توکي ڪيئن ڀلي لڳندي منهنجا سهڻا. اهي رنگن رنگن اصلي حقيقت ظاهر ڪرڻ چاهين ٿو نه؟ ها؟ کول. پياري حبيب محمد رسول ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جي حديث پڙھ، جيڪڏهن توکي رستا نه ملني نه ته پوء مون کي چئجانء منهنجا سهڻا، باقي انهن کي ڇڏي ڏي. انهن کي چئو توهان مون کان ڀلا آهيو مان توهان کان ڪنو آهيان. باء باء منهنجو رب مون سان. ڪير؟ منهنجو رب مون سان. باقي رهيا اڳتي اعمال. جيڪو مون کي کٽائي، باقي توهان مون کان ڀلا آهيو، مان توهان کان ڪنو آهيان. رب جي ذات جو قسم جيڪڏهن دنيا ان وقت ۾ سمجهه ۾ نه اچي نه ته مون کي آهي. مان ڪيترا دفعا چوانء ته منهنجي دوست سسي کي ڪٽ. آء هڪڙي تون بار بار ڪٽينديس يا وري ڳنڍينديس، ڪٽينديس، ڳنڍينديس ڇا؟ نه تي عمل ڪر ليڪچر تي منهنجا سهڻا عمل ڪر. جزائڪ الله خير. مع السلام.